جنگشاهي مان اوهان کي خبر ڏيندا هلون محمد شفيق جوکيو جي رپورٽ مطابق جنگشاهي عوامي تحريڪ جي سربراهه اديب نقاد قانوندان قائد انقلاب محترم رسول بخشو پليجي صاحب جي اڄ 20 جنوري تي 94 هين سالگرهه عوامي تحريڪ طرفان سموري سنڌ ۾ سالگرهه ڳوٺ منگر خان پليجو ۽ سندس آخري آرامگاهه تي گلن جي چادر چاڙهي کيس سنڌياڻي تحريڪ ۽ عوامي تحريڪ طرفان قومي گيت ڳائي سلامي ڏني وئي. پوء مک تقريب مڪليء ۾ منعقد ڪيل پليجي صاحب جي سالگرهه، ڪيڪ ڪاٽي ۽ تقريب کي اديب، دانشور، شاعر، وڪيل، صحافي، سياسي ۽ سماجي شخصيتون، شاگرد، هاري، مزدور اڳواڻ خطاب ڪندا. سنڌياڻي ثقافتي گروپ طرفان ٽيبلوز پيش ڪيا ويندا. قومي شاعر ۽ فنڪار قومي ۽ انقلابي شاعريون پڙهي ۽ گيت ڳائي ثقافتي ڀيٽائون پيش ڪيون وينديون. عوامي تحريڪ جي مرڪزي صدر لالا جروار، مرڪزي جنرل سيڪريٽري نور احمد ڪاتيار، مرڪزي نائب صدر حورالنساء پليجو، مرڪزي deputy general secretary advocate Wasand Thari, مرڪزي اڳواڻ عبدالقادر رائونٽو، نور نبي پليجو ۽ گهنور خان زئور شريڪ ٿيا.